ایلن مسک دنیای سیرتری مردمانی لڑا آواری انچو ریسکو نوکی کاری مردہ کتا مشکلین دگے مردمی کتا اشیاوتی زندہ امین چوک نوکی چیزانی سرا کار کتا کہ لس ملوک ای بابتا جیڑے تھم نکنا ای کیا جیڑے تا کہ من اسپیسا پا ملوکا سستائیں ٹرانسپورٹ پرچ کرنا ایلن مسک کے وابوتا کہ من انچی سستائیں راکٹ جوڑ پہ کنا کیا انسانا نہ یوکا مارس سے سرا سر بے کنا بلکہ آیا واتر ہم بیارا ہمیں مزنی وائشتانی پدا مروچی ایلن مسک دنیا نامدار ترین اور سیرتری مردمانی لڑا ہوارے 2010 رولن اسٹاک تاقدے میں گلگدارا ایلن مسک کشی کے 9 سال عمرہ آئیہ سرجمی انسائکلوپیڈیا بریٹینیکا ونتگ یہ اما واحدی کے بازی چوک ٹالو کی سینکلے ہم تاجگ نظانا 19 صدو اپتادو یکا ایلن مسک ساؤتھ افریقہ فریٹویا یا ودیوی ایلنا قسانیا وانگو کمپیوٹر ساک حب و واحق بھی اور بس 12 سال عمرہ آیک بلاسٹر نامی گیمی جوڑ کا اما واحدہ $65 پی سی این آپس ٹیکنالوجی کمپنی یہ گورا بہائی کا ابدا سالہ کوئین یونیورسٹی ہوتی وانگا بندات کا 2 سال وانگا رن یونیورسٹی آف پینسلوینیا ہروت 1992 بیچلر آف فزکس سے ڈگری آگی اور 1995 ایلن پی ایچ ڈی آترا کیلیفورنیا ہروت بلے زوت ہوتی وانگا یالک کا 1995 ایلن مسک ہوتی براتے گوما زپ 2 نامی سافٹ ویئر کمپنی پچکا دیمترا کمپیک امی کمپنیا $608 ملین بہازوری اشیا چا ایلنا اپ درصد بزا $22 ملین رسی 1999 ایلن $10 ملین چا X.com کمپنیا پچکا ایزوت کنفینٹی نامی کمپنیا گوما ہوار بھی یک زر دیمدیو کو زورو کی کمپنی بھی کہ رندہ مزانی کے اشیاء نام پے پال بیتے 2002 ای بے $1.5 بلین پے پالا بہازوری اشانی تہا ایلنا $165 ملین رسی وادی ایلن مسک کی کمپنی اچھا کشک بیت آئیے دلا بیت ماں انچین سستائیں راکٹ جوڑ بکنا کہ مردم اسپیسا بروان او پدا امی راکٹ دومی رندہ ہم کارمرز کنک بھی درست ایلن نے یہ حیال سر قندہ بلے ایلن ہمی حیال زوری روسا رو بلے آودا ہم کس ایلن سر بروسا نہ کم ایلن پدا امریکہ کے 2200 ملین وتی پرائیویٹ کمپنی ایکس اسپیس سے نامہ جوڑ کم ایلنا راکٹ سائنس سے انچو ذات نبوتا بلکہ آئیے وط ونتا کو دربوتا سرجمی روز شب ہمیں راکٹ سائنس سے کتابانی سرا کپتا ایلن مسک وط باس کتاب وانی اور ریسرچ کاؤ وہ تھی پرائیویٹ کمپنی آچا راکٹ جوڑ کاؤ انچو جوہدہ رند ہم وادی اولی راکٹ پر ٹیسٹا ساڑی بھی آئیے انجنہ آس لگی دومی رندہ راکٹ اسپیس اروت بلے آربٹا شد ناکم یک رندی پدا ناکم بھی بلے ایلن وہ تھی جوہدہ بند نکم سیمی رندہ پدا اسپیس راکٹ رو تو ناکام بھی او انچی واحدی کہت کہ یہ زر ہم الاسبا ناسا و ایدگے انویسٹر ہم گوتی دستان چیس کنا ماسک چونی گنو کی بھی کہ گوشی من یک رندی انگا ٹرائی کنا چارومی رندہ وتی آج پشکپتگی زر و وامی بھی تائیں زوری تو وتی جوہدہ کن ای رندہ سوبین بھی او امیشے سوابا ناسا آیا 1.5 بلین پروجیکٹی دا بلے ایلن گوشی کے منی واہا گمشیں کہ 2030 تک میں مردوں مارس سے سرا سر بکرم 2003 ایلن ٹیزلا کمپنیا جوڑ کا کیا یہ مراد بھی کہ گاڑی تیلے سرا مچلا بلکہ لین یا بجلی سرا بچلا 2018 ٹیزلا ڈیمانڈ سک باز بھی او ایلن سک پریشان بھی کہ ڈیمانڈ ہم چون سر جم بکنا
एलन शब रोज होती कंपनी तहा कार कन और बस से माए तहा 50,000 गीश गाड़ी जूट का के आइए लूटो पश्त मकप एलन मस्क गुशी के अंची वाहद बुत्ता के मो मुतवाते 22 घंटा होती ऑप्सा कार को था यक जोस्तिये जवाबा एलन पसोदा के अगन तो कंपनी पचकने आचु चौके पे माए तर संभालगी तर वाह दियागी ऐशा अबे सोलर सिटी तहा हम आवार 2013 ये अमेरिका दोमी मस्तरी सोलर कंपनी जुड़ भी 2005 एलन यक आर्टिफिशियल इंटेलिजेंस कंपनी की पचकम क्या ये नाम ओपन एआई भी 2016 नॉरा लिंक कंपनी बुन की बास जुड़ भी क्या ये ई कार भी के इंसानी जहन और रोबोटानी सरकार बेको ये द्रोई प्रोजेक्ट एलन ने नोकिंग प्रोजेक्ट बनते एलन मस्क का बिंदाता चा बिगेर दां के अनुगा सकबाज फेलियर दिसता x.com भी पैफाल भी स्पेस एक्स भी टेस्ला जिंद भी द्रोई कंपनी वाहदी न वाहदिया पहल बुतगम भले एलन मस्क का वती आमा विजन यालन न दाता पमेशगा मरूची जिंदगी मर्दुमानी था एलन मस्क यक अंची दरवरे के बाज रंदा इंसाना अंची कार कनगी के लस मलूक बोगोशं के इवड़ी वाबे गिंदा गनुकी पमेशगा मरूची दुनिया हा एलन मस्क दुनिया एक गनुक तेरी बिलियनियर गुशक भी यक अंची वाहदी के एलन बिल गेट्स और जेफ बेजोस पैमी मर्दुम ग्वाजीनी और दुनिया सीरतरी मर्दुम जुड़ गई और मरूची एलन मस्क के नेट वर्थ $150 बिलियन हम गीशते